هتي ذڪر ڪندا هلون سنڌ جي مختلف شهرن ۾ يوم القدوس ريليون ڪڍيون ويون. نوشهري فيروز ۾ شيعا علماء ڪائونسل جي سڏ تي امام بارگاهه ابو تراب کان ڪڍي وئي ريلي جيڪا مختلف روڊن رستن کان ٿيندي پريس ڪلب وٽ پهچي آمريڪا اسرائيل خلاف سخت نعريبازي ڪئي وئي. قبي سعيد خان ۾ خادم حسين جاگيراڻي ۽ در محمد مگسي جي اڳواڻي ۾ يوم يڪجهتي فلسطين ڏهاڙي جي حوالي سان ريلي ڪڍي وئي. ڊگهڙي ۾ يوم القدس جي موقعي تي شيعا علماء ڪائونسل طرفان مرڪزي امام بارگاهه باب العلم کان ڊاڪٽر اسلم پرويز نقوي جي اڳواڻي ۾ ريلي ڪڍي شهر جي مختلف روڊن کان ٿيندي پريس ڪلب پهتي جتي نعريبازي ڪئي وئي. شاهپور چاڪر ۾ يوم يوم القدس جي حوالي سان I S O ۽ شيعا علماء ڪائونسل پاران ريلي ڪڍي آمريڪا اسرائيل خلاف زبردست نعريبازي ڪئي وئي. نصير آباد ۾ شيعا علماء ڪائونسل ۾ يوم القدس جي حوالي سان ملوڪ لغاري، ممتاز شيخ ۽ غلام مهدي جي اڳواڻي ۾ ريلي ڪڍي اسرائيل خلاف سخت نعريبازي ڪئي وئي. ان موقعي تي اڳواڻن جو چوڻ هو ته جيستائين بيت المقدس مان اسرائيلي جارحيت ختم نه ٿيندي تيستائين سندن احتجاج جاري رهندو. کوڙا ۾ مسجد ولي النصر جي ڪاميٽي پاران جمعة الوداع يوم قدس جي حوالي سان ريلي ڪڍي وئي. مسجد ولي النصر جي ڪاميٽي چيئرمين ولي مولوي ضمير حسين انصاري، مولانا نثار احمد قلندري، ذاڪر مهر علي گلال، سيد مٺل شاهه ۽ ٻين جي اڳواڻي ۾ ريلي ڪڍي احتجاجي مظاهرو ڪري اسرائيل ۽ آمريڪا جي خلاف سخت نعريبازي ڪئي وئي. ان موقعي تي اڳواڻن خطاب ڪندي چيو ته سڀ مسلمان گڏ ٿي ڪري پاڻ ۾ متحد ٿي اسرائيل ۽ آمريڪا خلاف احتجاج ڪن. هنن چيو ته زمين تي قابض ۽ ناجائز قبضو ختم ڪن ۽ مسلمانن جو قبلي اول مسلمانن کي واپس ڪيو وڃي. ڪوٽڏجي ۾ يوم قدس جي حوالي سان پڻ ريلي نڪتي، ريلي ۾ شرڪت ڪندڙن هٿن ۾ پلي ڪارڊ کڻي آمريڪا خلاف نعريبازي ڪئي وئي، قمبر ۾ شيعا علماء ڪائونسل طرفان بيت المقدس تي اسرائيل جي قبضي خلاف ڊسٽرڪٽ پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪيو ويو، راڻيپور ۾ بيت المقدس ۾ اسرائيلي جارحيت خلاف شيعا تنظيمن اصغريه آرگنائيزيشن پاڪستان مجلس وحدت المسلمين پاران ريلي ڪڍي وئي، جڏهن ته بارني ۾ شيعا علماء ڪائونسل پاران بيت المقدس جي آزادي لاء احتجاجي ريلي نڪتي. ريلي ۾ ڊاڪٽر صفدر حسين صفدري سميت ڀرپاسي جي علائقن مان سوين مومنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. خطاب ڪندي اڳواڻن چيو ته اسرائيل پاران آمريڪا جي ساٿ سان مظلوم فلسطينين مٿان چڙهائي ڪري سندن قتل عام ڪيو پيو وڃي. هنن چيو ته جيڪڏهن عالم اسلام گڏ ٿي ڪري آمريڪا اسرائيل ۽ سندس اتحادين خلاف جنگ ڪري ته هو ڪوريڙي جي ڄار کان به وڌيڪ ڪمزور آهن.